محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھ کے چن شرما وے او بجلی دردی لشک نہ مارے متاں بے ادبی ہو جاوے او جے او نکلے سیر کرن تے سارا گلشن سیس نواوے جے او رکھے ہاتھ وچ پھلاں دے تے ہاتھ پھلاں تو ود جاوے او خلق او دے مول ہی دنیا تے کوئی ورلا جان بچاوے اتنا حسن مائی دا اتنا حسن مائی دا کہ جدی جھال جلی نہ جاوے اوے آزم اتنا سوڑا مائی تے سانو کدرے نظر نہ آوے اکبر کبیرہ جی آنکھاں تینج آنکھاں گا رب آکھیا سونیا محبوبہ تیرے سو ناز اٹھاواں گا لوکی رب دیاں قسماں چاندے نے میں تیریاں قسماں چاواں گا اے رب یار اینج بنایا ہے اینج نکھریاں نال تے نازاں نال اللہ اکبر کبیرہ شاعر بولے آتے واندہ ہے ودوہا مکھڑا ودوہا مکھڑا واللیل زلفا اتمازاغ دا کاجل پایا ایو رل مل کے دے سارے واہ رب یار سجایا ایو رل ملے کین سارے واہ رب یار سجایا علی شاہ بولے تو آپ فرما دینے سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سوڑیا کتھے میرے علی کتھے تیری ثنا
مشتاق اکھی کتھے جا لڑیاں کی تھانو لوگوں کو سمجھاواں یار رب کتنا سونا بنایا آئے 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 رب یار بنایا ہے تو بنا کے 10 کھڑے آس پہ اینج دا یار بنائی دا تو توجہ ہے میری گالتے تے جیں جیں بھی ویکھئے اس بول کے انج یا کے سوڑیاں کوئی مثل نہیں ڈھولن دی کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی اللہ اکبر کبیرہ رب یار بن گیا اللہ اکبر کبیرہ جے ترجمانی کران تے انج اکساں دا بول کے انجیاں دیاں نے دنیا تے آیا کوئی تیری نا مثال دا دنیا تے آیا آن لوری سوکھی آگیا رڑ کے پڑھ لوی دنیا تے آیا دنیا تے آیا کوئی سونا او سونا دنیا تے آیا کوئی تیری نا ودو ہاتھ مکھڑے والے دنیا تے آیا دنیا تے آیا کوئی تیری نا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا سونا ماں جمین کوئی نہیں ہے جدا اللہ اکبر کبیرہ ان جگسنا جس کے آنے سے کفر روانہ ہوا جس کے آنے سے روشن زمانہ ہوا جس کے آنے پہ روتے ہوئے آنسو پڑے اس تبسم کی عادت پہ لا مصطفیٰ ایک عقیدہ دینا تینوں پکالا مرشد دے دروازے اتے تے محکم لائے جو کہاں گلی گلی نا یار بنائے اوے وانگ کمینیاں لوکا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا مل کے پڑھو نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا کوئی بندہ خاموش نہ روے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا چڑھ چنا کرے
रुशनाई ते तेरा जिक्र करें दे तारे गलियां दे विच फिरन निमाने ते लाला दे बंजारे शाला मुसाफिर ए कोई ना थी वे ते कख जिना तो बारे ताड़ी मार उड़ा ना बाणी जदों हुजूर आए ना ते वेड़ा तहज्जुद दा वेड़ा तहज्जुद दा हा ते चन्न जिहड़ा हुंदा तहज्जुद वेले डुबदा पिया हुंदा चन्न डुबदा पिया हुंदा ऐदू आमिना दा लाल दा चेहरा बाहर निकलिया तो उदू चन्न लुकदा पिया आया और जिमें कोई आखे ना जिमें कोई आखे मैं बड़ा टेलर मैं बड़ा ते मगरू वो निकल आवे जिन पता होवे वह किन्ना कु टेल समझ आइए आ बंदा चिड़दा बाबा मैं बड़ा गम ते पिछू वो निकल आवे जिन पता होवे वह टेल किन्ना कोई ओले बंदा की करदा है लुकदा है चंद सारी रात दा रोड़ा पाई बैठा मैं बड़ा सोहना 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 ऐदू जिले मदीने वाले निकले ओले वो डोल लुक गया हुणे इन्हां दा पता है भी इन्हां दे कदमां च लिया होया उत्थे उन्हें बोल के आख्या ताड़ी मारे उड़ाना पाओ ते असी अगे